Natal. Assalamualaikum. Waalaikumsalam. Apa kabar? Alhamdulillah baik. Saya baik. Baik. Kamu baik? Alhamdulillah. بخير الحمد لله جزاك الله خير ما هو تاريخكم؟ تاريخنا لكن الآن نأخذ 3 قبائل. ما شاء الله. هذا ساسك ثم ملايو ثم ملوك هنا. ما شاء الله. 3 صح ما شاء يعني الله. كل سنة نأخذ 3. ما شاء كل الله. سنة. هذا لباس ملايو. ما شاء الله. ملايو في جزيرة سوماترا. ما شاء الله. سوماترا. تفضل. هذا لعبات وفعاليات يدوية إندونيسية. ما شاء الله. هذا أكلات ضيافات. ما شاء الله. لا ممكن خفيف خفيف. مملكة إسلامية إندونيسيا. ريبوبليك. ها؟ ريبوبليك. نعم. متى دخل الإسلام في هنا؟ دخل الإسلام يعني في قرن، أظن في قرن 9. دخل الإسلام مع تجار في تجار عربي. نعم تجار نعم عربي. أفهم نعم. حتى هنا أظن مقبرة تجار عربي اسمه عربي موجود في سوماترا. نعم. ما شاء الله. وهذا أول شيء دخل الإسلام إندونيسيا هذا. ما شاء الله. لأن كان الإندونيسيون كانوا بوداس. نعم هندو. بودمود. بود. نعم اسمه بودمود. بود يس. هكذا. نعم بودمود. نعم أولا هذا. هم يعبدون الأصنام. نعم صحيح. نعم. ثم دخل الإسلام والناس يرون أن التجار ما شاء الله لكم طريق يعني. اهلا وسهلا. ثم كيف أنتم تفعلون هكذا؟ نحن مسلمين، نحن نفعل هكذا، هذا عادي. ثم يحبون الإسلام ويدخلون. ما شاء الله بارك الله. الحمد لله الحمد لله. كم لغاتكم بمملكتك؟ لغة؟ نعم لغات. أكثر من 700 لغة. ما شاء الله. أكثر من 700. ليست لهجات نعم. بل لغة. ما شاء الله. اللغة. ما شاء الله ما شاء الله. وما هو مدينة جميلة في مملكتكم؟ جاكرتا أم لا؟ جاكرتا هذا عاصمة يعني ليس هناك شيء ما شاء الله عجيب. يعني ناتشرال. ليس ناتشورال يعني. نعم. هذا يعني مدينة يعني مدينة نعم. عاصمة يعني. نعم. لكن تذهب إلى بالي ولومبوك. نعم. هذا مدينة ساحلية هذا داخل بحر. ما شاء الله بارك. جميلة. ما شاء الله بارك الله. هل أنت تتكلم بلغتكم؟ بلغة الإندونيسية؟ تكلم وأنا. هكذا. نعم. Selamat datang di Indonesia. Sekarang kita mewakili 3 suku Indonesia. Suku Sasak, suku Melayu dan Maluku. Setiap tahun di acara ini kita ngambil 3 suku. جزاك الله خير بارك الله. حياكم الله جزاك الله خير. حياكم الله. أبا كبار. الحمد لله. بايك. طيب بايك. الحمد لله جزاك الله خير بارك الله. السلام عليكم. أبا كبار. الحمد لله. أنا من باكستان. الحمد لله. نعم. Saya apa kabar? Kamu? ها؟ ما واحد صديقي هو من إندونيسيا في الرياض.